موران، او آئي موران، ايڏو صابڻ چيپو ته آڻي ڏي، وينجهڻ وڃان. پاڻ کي پاڻ ۾ ڀونء ٿي اچي. تان ۾ ته ايترو به ناهي، ڪراڙي زائفان ۽ وينجهاريونس. نه نه. هيو صابڻ پيتو ته اهو اسان هڻي وياسي. هاڻي اچي قربان ته گهرايونس. تون هاڻي هڪڙو ڪم ڪر، ائين ٽٻي ڏئي آ، پوء صابڻ اچي ته وري صابڻ سان وينجهجانء. ڪچي پاڻي ۾ مان به ڪونه ڏيندس ٽٻي. گهر ميرو وٺي وئي آ. پاڻ کان پاڻ ٿي بوئين اچي. مسلمين کان بوئين نه ايندي آ، ڇڙي نيت صاف ڪيو. توهان جي نيت صاف آهي ڪونه، پوء بوئين ڇا ڪانه ايندي. جنهن جي نيت صاف آ نه، ڏهه ڏينهن به نه ويهجي، پوء به بوئين نه ايندي. هائو مان پاڻ ته هڻو ٿيون خوشبوئين وارا صابڻ، اهو ڪرنٽ، اهو ڊز، اهو فر لولي، اهو ڪيمپري، اهو لاڙڪ، الائي ڪهڙا وڙ وڙ جا نالا آهن توهان جي صابڻن جا، اسان نه ٻڌا نه ڏٺاسي. اسان اهو هڻون ٿا اهو ويهين رپين وارو جيڪو آهي پاڪيزه. ڪهڙو منهنجو قبر وارو پيء آڻي ڏيندو آهي مان کي اهي وڙ وڙ جا صابڻ. آئون مان انڌي آهيان، ڏسان ٿورئي ٿي، ديد کان ويهجي وئي آهيان. ٻئين ٽئين ڏينهن تي قربان خان اهي ٿيلهيون ڀريون ٿو اچي ته اهو ڇا ٿو آڻي. هر شيء منهنجي توهان جي سامهون آ، ڪنهن ڏينهن مان توهان کان ڍڪي ڪجهه کاڌو آ جا هنيو آ. اهي ڪاريون ڳوٿريون جو ڀري ٿو آڻي ته انهن ۾ ته ڪجهه هوندو نه. وري مان کي ڏسئي ته کسڪي پاسو مٽائي وڃئي. متان ماء جي نظر پئي متان مان کان گهري. ابا الله توهان کي بشڪي ڏي. مان انهي پاڪيزڙي ۾ به خوش آهيان ويهين رپين واري ۾. اها پاڻ کان وائي بادي جي ڦڪي آندي هئائين. وري مان کان ٿو سامان آڻي. امان ٻيو ڪجهه آڻيندا به ته اسان جي دعويٰ ته ناهي نه. مرضي آ. ڏيندا ته مرضي وارا آهن نه ڏين به مالڪ آهن. هي رلي ته مان واري گاڊرڙ هئي. نيون رليون ڪاڏي ويون مانجون جيڪي امان ڏنيون هيون مان کي. رليون مانجون مٽ ته نه ٿي ويون آهن. ڀرڳڻي او ڀرڳڻي او ڪارا رڇ او مهانڊي ٻٻ او ڪومي ڪاٿي مري وئينء. جي سر ڪري، جي ميڊم ڪري، جي آپا ڪري. ايني سر چوڻ ۾ ٿي توکي مان نرو ٿي لڳان. عزت ڏني مان عزت راس ناهي نه ڪري. عزت ڏيڻي ٿي ته مسمات سڪينه خاتون چئو نه. جي مسلمان سڪي ڪري تون مان کي شو سڏ ڪيو آ ڪري توکي خبر ناهي مان ضروري ميٽنگ مان اٿي آئي آهيان ڪري. خبر آهي مان کي تنهنجي ميٽنگ جي جيڪا تون ميٽنگا ڪندي آن معتبر مان کي پهريون جواب ڏي مانجي اڇي ڪاري تي رلي آ 12 ڌڳلن تي ٽڪ واري اها توڏي ته نه آئي آ. مان توهان جي گهر جي چور آهيان ڇا ڪري جن جي جيڪا شيء کٽي ٿي ڪري وڃي ٿي ڪري ڪاڏي وڃي ٿي ڪري گم ٿي ٿئي ڪري ته ڀرڳڙ کئي آ ڪري شو ڪري شا لاء ڪري مان چور آهيان ڇا ڪري. اٽو چئي گهوٻاٽو مان چيو تون چور آهيان مان چوان ٿي ڀل ۾ ته تو وٽ نه آئي آ جا ائين ٿيندو آ نه اٽا مٽا ٿي ويندي آ. مان وٽ آهي هڪڙي رلي ڪري جيڪا مان مرک زنده کان رکي آ ڪري. اهو ته صحيح آ پر هيٺن مٿن هنڌن ۾ متان اچي وئي هجئي. مان به ڦٽڙو جو طوهر ڪا ٺاراهي رکي. هن مهل تائين طوهر به ويچاري جو نه ٿيو آ. رلي اڳ ۾ گم آ. پهريون ته مان هيٺون مٿون هنڌ وجهندي نه آهيان ڪري جاتي مان کي ننڊ اچي وئي ڪري اهو منهنجو هنڌ هوندو آ ڪري. ٻيو ته مون کي اڇو ۽ ڪارو رنگ ناهي وڻندو ڪري. ڳالهه ختم ڪري. پئسا اڳواٽ وٺي ٿي ڇڏيان، پوء ڪم جي جيرت ئي نٿي ٿئي. هوش ۾ ته آهين مائي، آپي مون نڪتل ٿي لڳين، هي ڪو طريقو آ، يارن جون باهيون ڀوتارن مون، ڳالهه ڇاهي، ڇا ٿيو آ؟ اڙي مان کي لاچار ڪيو آ جو گهرو رليون کڻي اچي ۽ تنهنجي سامهون رکيون اٿم. ظاهر آ ڪا ڳالهه هوندي نه. مانجي دل جي پسند نئين نڪوري اڇي ڪاري تي 12 دڳلن واري ٽڪ جي رلي گار ٿي وئي آ. پوء مان ڪا توهان جي چور آهيان ڇا جو مان کان سنڀالڻ آئي آن. جا مان وٽ پنهنجا هنڌ ناهن مان تنهنجا کڻندس. مان ته توکي چور نه ڪيو. مان ته پڇڻ آئي آن ته رلي مانجي گم ٿي وئي آ تو وٽ ته نه آئي آ. ڏس ته سهي. اهو پڇين ٿي ڪنه وڙهين ٿي؟ اڙي ڪيئن نه پڇندم، منهنجي مرحوم ماء جي نشاني آ، انهي جي هٿ جي ٺهيل رلي آ. کڻ پنهنجون رليون، رستو پڪڙ، اسان کي به پنهنجو ڪم ڪرڻ ڏي. سج هت چڙهي آيو آ، تنهنجي لاء مان ويٺي هجان ته معتبر جي رلي نٿي لڀي. مان کي تنهنجون رليون ڏسڻيون هن، مان ائين ڪونه ويندس، ڀلي ڪجهه به ٿي پوي. ادي ڏاهي ٿي تنگ نه ڪر، اسان کي پنهنجون رليون ناهن ڇا جو توهان جون کڻنداسين. مان به ته چوان ٿي ڀولو پئجي ويو هوندو، مٽ سٽ ٿي ويون هونديون. هي پوپري جي شادي ڀيري ڪڍيون سين نه رليون، انهي ۾ ڪو مٽجي وئي آ. پوپري کي مان ڏاجي ۾ ڪا اڇي ڪاري تي رلي ئي نه ڏني آ، ٻي ڳالهه ڪر. تڏهن ته توڏي آئي آهيان ته وڏي پيٽي کولي ۽ ڏس، مان کي ٻڌاء، متان ڪا رلين ۾ اچي وئي آ. ڀلا تون ته چور ناهين نه، مان اهو چيو توکي ته تون چور آن. اچي ويندي آ ڪڏهن ماڻهو جي شيء هيڏي هوڏي ٿي ويندي آ ان ۾ ڇاهي. تون مان کي ڏسي ڏيندي ته وڃي مان پيٽي ۾ سامان وجهندم. سڄي پيٽي کنڊرڻي پئي آ. هاڻي ويندم ته وڃي ٺاهيندم. هوشيار خبردار، شهنشاهه عالم، ملڪه وزير، محل جي راڻي، ڀرڳڻ پڌار رهي ڪري. ٻوٿ ڏس وري شهنشاهه، وري ملڪه، وري ڌوڙ، وري مٽي، وري ڇائي. جنهن جو خدا خانو خراب ڪري. جي موران صاحبه، توهان مان کي سڏيو آ ڪري، حڪم ڪيو ڪري. ڪن کي ڪن جي، منو کي ماني جي، سڏ انهي کان ڪيو مانء. ته اهو اڄ طبيعت ڪجهه صحيح ناهي، مان کي ٿانء ڪڻا ته ڌوئي ڏي. صفا اصلي اڄ همٿ ئي ناهي. ڇا ٿيو ٿي ڪري؟ لڳي ته چڱي ڀلي ٿي ڪري. هي ته ڏس گهڻا ٿي. مان مادي جي مرض ۾ مران ٿي، چي چڱي ڀلي ٿي نظر اچان هن کي. ڀلا مان کي اهو ٻڌاء، رات ماني کاڌي هئي ڪري؟ ها، ڇو؟ صبح ناشتو ڪيو هئي ڪري؟ ها، اهو تون ڇو ٿي پڇين؟ پوء تون بيمار ڪيئن آهين ڪري، جڏهن هڪڙو ويلو به ماني نه ڇڏي ٿي ڪري؟ لک لعنت ٿي، لک لعنت ٿي، انهي پڇا ڪرڻ ۾ لک لعنت ٿي. ڀلا هاڻي ٻڌاء ته سهي مان کي ڪرڻو ڇا آهي ڪري؟ لعنت ته مان کي ملي وئي ڪري. اهي ٿانو ڪڻا پيا ٿي، انهن کي هٿڙو هڻي ڏي، ائين نه ڪر. پوء گهڻا پئسا ڏيندي آ ڪري؟ اٿ بيستي رن، ڇا ٿانون ڪڻا پيا آهن، انهن کان وري مان هن کي پئسا ٿي ڏيان. هجي پوپري خان ۾ اميد آسرو ته ماڻهو ڇا ڪا ٻئي کي ايلاز ڪري. مفت ۾ ڪم ڪيا ڪري؟ مان ڪهڙو سنڌي ميڊيا ۾ آرٽسٽ آهيان جو مفت ۾ ڪم ڪيا ڪري. اٿ اٿ ڪري، ڪني ڪري، بالي ڪري. مفت ۾ ڪم ڪيا ڪري؟ مان ڪهڙو سنڌي ميڊيا ۾ ڪم ٿي ڪيا ڪري جو مفت ۾ ڪم ڪيا ڪري. چپ نه ڪو اٿي ڪاٿ جو وڍيائين. چپ نه ڪو اٿي ڪاٿ جو وڍيائين. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. پوپري کي وڃي نياپو ڏي. چئو ماڻهي ٿي چوئي پڻهين کي پلو توکي کلو گهر ڇڏڻ جي ڳالهه نه ڪري رلو. رلو.